نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم دا يشتم نم دي يشتم نم دا الله پاک نم دي يا قابض جل جلاله يا قابض جل جلاله من اے روزی تنگول والا باسطو ناروان میں ہاں یا باسطو اے روزی پر خون کیا دلتا مانا سا روزی تنگول کیا علماء کرام ردی دیری معنی ذکر کری دیر مطلبونا او فائدی ذکر کری یو مطلب ادا ذکر کردے گا نہیں وقت سمت بکی فائدہ لیکن وہی سوک جی دیرش پیرے ہوئی ہو خورس کی دیرش پیرے انشاءاللہ تعالی یا قابض جل جلالہو تو دشمن مانی وہ کامیاب شی وہ مخالف دے گا نا باقی وہ اللہ کامیاب آسان خبر خورس کی سوک جی چیز پیرے یا قابض جل جلالہو تو دشمن بھی اللہ کامیاب کرے دویم نمبر فائدہ پا کدارا چی وی پسرور روٹے پسرور ٹکڑو ٹکڑے چی سرور ٹکڑے کی روٹے باقی منی اولی کی آریو منی یا قابض جل جلالہو او سنونا ٹکڑی لکا اخری نونے اخری لیکن خیطہ کی دردی اللہ تعالیٰ با خیطہ کا زخم ولا ختم میدہ کی زخم دے خیطہ کی درد دے کنا دا طریقہ زکر خواہ آسانا طریقہ سو بیرے بیولی کی سرور ٹکڑے در روٹو خیر ٹکڑا من یا قابض جل جلاله ادا اوپر سنونا نو انشاءاللہ جخیت درد او تکلیف دے ختم ادرے خبردار چی دریم نمبر پیدا و سوک چی دا تاجد منزو کی اگاغین بعد اللہ پاک دانم یا قابض جل جلاله یا اوج ارسنو تیرے ہوئی دعاو غارو دشمن بے کمزور شی دشمن بے زور ورشی علماء دا لکلی دی کنا کہ دا یا قابضو دا ازان لسلی بکارا ریدی وظیفہ سو کئی کنا دونا بو یا باسطو یا قابض دونا بو خواہ دا مناسب نہیں ہوئی دا دونا برغیبا لکہ دونا بیوزے کہ یا باسطو یا قابض یہ دا مزل وظیفہ کئی مخی ترشی یا مزل یواز مزل بنوی خواہ یا معز یا مزل یا معز دا قرآن کی وزیر ذکر چیزی خواہ یا معز یا مزل یہ ذکر بھی دونا او کدا یا مقدم وظیفہ کئی رسول روانا دا حضرت یا مؤخر وظیفہ کئی یا مؤخر یا مقدم کوئی مطلب یا مانع ہوئی حضرت یا موتی یا مانع یا موتی دونوں میں وظیفہ کئی دارنگی دا سے ہوئی چی یا نافع یا زار ہوئی یا نافع وسمہ گئی یا نافع یا زار تب ازان لنوی لگا خبرم کوئی شکر نا دا طریقہ دا نا مناسب نہیں دی نو نن منگ دیا قابضو بارک کے تقریباً 3 فائدے ذکر کریں ہاں اللہ نے عمل کرو